ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىلەرگە ھاجى روزى، 2019-يىل 8-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئىككى كەلىمە ۋەزىيەتتىن ئېيتساق، ۋەزىيەتتىن سۆز ئاچساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر مۇنداق بىر خەۋەر كەلدى. ئالاھىدە خەۋەر. پىرېزىدېنت ترامپ بىلەن شى جىنپىڭنىڭ سودا سۆھبىتى كونتروللۇقتىن چىقىپ كەتتى. شياڭگاڭ، خوڭكوڭ ئاۋىئاتسىيە يوللىرى پالەچ ھالەتكە چۈشتى. يەر ئاستى تۆمۈر يولىغا ياش ئاققۇزۇش بومبىلىرى ئېتىلدى. شياڭگاڭدا تيەنئەنمېن ۋەقەسى قايتا ئوينىلامدۇ؟ پۇلغا قارايدىغان يىللار، ئاپتورى پۇلغا قارايدىغان يىللار. 8-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ. ۋەزىيەت مانا مۇشۇ ھالەتتە. بىز ئەمدى رەسمىي خەۋەرلىرىمىزنى، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. بېيجىڭ ئەسكەر چىقىرىپ، شياڭگاڭنى باستۇرالمايدۇ. تەيۋەن شياڭگاڭنىڭ تىل تۇمارىدۇر. يەنى تەيۋەن شياڭگاڭنىڭ، يەنى خوڭكوڭ شياڭگاڭنىڭ تىل تۇمارىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى تەرجىمە قىلىنىپ، ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جاڭ شيا تەرجىمە تەھرىرى. ئىنگلىز تىلىدا نەشر قىلىنىدىغان ياپونىيە ۋاقىت گېزىتىدە بلومبېرگ ئاگېنتلىقىنىڭ ئوبزورچىسى، ناتو ئىتتىپاقداشلار ئارمىيەسىنىڭ يۇقىرى دەرىجىلىك گېنېرالى، سابىق گېنېرالى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ پېنسىيەگە چىققان گېنېرال مايورى، گېنېرال مايورى جېيمىس ستاۋرىدىس، جېيمىس ستاۋرىدىسنىڭ ماقالىسى ئېلان قىلىندى. ئاپتور ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ جۇڭگوغا مۇناسىۋەتلىك 20 يىل مەۋجۇت بولۇپ كەلدى. شياڭگاڭدا، خوڭكوڭدا ئارقا-ئارقىدىن ھۆكۈمەتكە قارشى نامايىش پارتلىغاندىن بېرى، ئاپتور ھەربىي ساھەدىكى، دىپلوماتىيە ساھەسىدىكى ئىشداشلىرىنىڭ بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم ئۇزۇن مۇددەت داۋاملىشىشىغا گۇمان قىلىدىغانلىقى توغرىسىدا خەۋەرلەردىن خەۋەردار بولدى. چۈنكى كاپىتال ۋە خادىملارنىڭ شياڭگاڭدىن ئايرىلىش خەتىرى كۆپەيمەكتە. ھېلىقى ئىشداشلار، بۇ ئىشداشلار، بۇ كىشىنىڭ ئامېرىكىدىكى، ۋاشىنگتوندىكى تونۇش بىلىشلىرى دېگەن گەپ. كىشىلەر سورىماي تۇرالمايدۇكى، شياڭگاڭ خوڭكوڭدا 1889-يىلى تيەنئەنمېندە يۈز بەرگەن سويقىرىم يەنە يۈز بېرىشى مۇمكىنمۇ؟ بېيجىڭنىڭ تەگلىكى زادى نېمە؟ قاتتىق قول سېلىپ شياڭگاڭنى، خوڭكوڭنى باستۇرۇش قاچان يۈز بېرىشى مۇمكىن؟ گەرچە بېيجىڭ دائىرىلىرى شياڭگاڭ، خوڭكوڭ ئەڭ مۇھىم سانائەت ۋە ئىقتىساد مەركىزى دەپ قارىسىمۇ، لېكىن تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش مۇقىملىق جەھەتتە ئىنتايىن مۇھىم ۋەزىپىدۇر. تەيۋەننىڭ نوپۇسى 25 مىليون. يەر شارى بويىچە ئىككىنچى، نوپۇسى 25 مىليون. يەر شارى بويىچە 25-ئورۇندا تۇرىدىغان ئىقتىساد دۆلىتى. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، جۇڭگوغا مۇھىم بىر جايدۇر. تەيۋەننىڭ جۇغراپىيەلىك ئورنى شەرقىي دېڭىز ۋە جەنۇبىي دېڭىزنى تىزگىنلەش جەھەتتە ئۇزۇن مۇددەتلىك پىلاندا مۇھىم رول ئوينايدۇ. 80 پىرسەنتلىك سودا پاراخوت كارۋانلىرى تەيۋەن بوغۇزىدىن ئۆتىدۇ. دېڭىز ئاستىدا بىر نەچچە ئون مىليارد باررېل خام نېفىت زاپىسى ۋە تىرىليون كۇب مېتىرلىق تەبىئىي گاز بار. تەيۋەن بوغۇزىنىڭ ئاستىدا. گەرچە ئەنگلىيەنىڭ قولىدىن شياڭگاڭنى قايتۇرۇپ ئالغان بولسىمۇ، خوڭكوڭنى ئەنگلىيەنىڭ قولىدىن قايتۇرۇپ ئالغان بولسىمۇ، جۇڭگو جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش تېخىمۇ زور غەلىبە بولۇپ ھېسابلىنىدۇ. جۇڭگونىڭ نەزىرىدە شۇنداق ھېسابلىنىدۇ. مۇشۇلارغا ئاساسلانغاندا، بېيجىڭ شياڭگاڭغا ئەسكەر ئەۋەتىشتىن ئىلاجى بار ساقلىنىدۇ. يۇقىرىقىلارنى نەزەردە تۇتقاندا، بېيجىڭ شياڭگاڭغا ئەسكەر ئەۋەتىشتىن ئىلاجىنىڭ بارىچە ساقلىنىدۇ. شياڭگاڭغا، خوڭكوڭغا ئەسكەر ئەۋەتىدىغانلا بولسا، بىر مەيدان ئىنتايىن زور تەيۋەن مۇستەقىللىقى ھەرىكىتى باشلىنىدۇ. مۇشۇ جۈملە ئېغىر جۈملە، ۋەتەنداش، دىققەت قىلىڭ. ئەگەر كومپارتىيە شياڭگاڭغا ئەسكەر ياكى باستۇرۇشقا ئەسكەر ئەۋەتىدىغانلا بولسا، ئۇنداقتا دەيلىكى، تەيۋەندە ئىنتايىن زور تەيۋەن مۇستەقىللىقى ھەرىكىتى باشلىنىدۇ. بۇ ناھايىتى ئېغىر تەھدىت، يوشۇرۇن تەھدىت ئىكەندە، جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا. مۇستەقىللىق ھەرىكىتى باشلىنىدۇ. نۆۋەتتە تەيۋەندە تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى تەشەببۇس قىلىدىغان دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ھاكىمىيەت سوراۋاتىدۇ. بېيجىڭ رەھبەرلىرى كېلەر يىل سايلامدا بۇ پارتىيەنىڭ تەيۋەندە تەختتىن چۈشۈشىنى ئۈمىد قىلىدۇ. شۇنداقلا بېيجىڭ شۇنى بىلىدۇكى، ھازىر شياڭگاڭدىكى ۋەقەلەرنىڭ تەرەققىياتى تەيۋەنگە ئىنتايىن زور تەسىر كۆرسىتىۋاتىدۇ. بارلىق مۇستەبىتلەرگە ئوخشاش، رەئىس شى جىنپىڭ رەھبەرلىكىدىكى جۇڭگو دۇنيادا ئەڭ زور ساقچى دۆلىتىگە ئايلاندى. ھازىر شياڭگاڭدا، خوڭكوڭدا قارشىلىق ھەرىكەتلىرى نامايىشچىلارنىڭ يۈرىكىنى قاپتەك قىلىۋەتتى. بۇ ئىش جۇڭگو دائىرىلىرىنىڭ نەزىرىدە بولسۇن، نەزىرىدە بولسا يولسىزلىق ھېسابلىناتتى. ھۆكۈمەتكە قارشى نامايىش ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇشتىن شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىگە، ھەتتا شياڭگاڭنىڭ خوڭكوڭنىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىشقا ئۆزگىرىدىغان بولسا، بېيجىڭ گويا دېگۈدەك ناھايىتى تېز ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن. ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتى ۋە دۇنيا بىخەتەرلىكى ئۈچۈن ئېيتقاندا، ئۇزۇنغىچە ۋە مۇرەككەپ مەسىلە شۇكى، شياڭگاڭ، خوڭكوڭ كىرىزىسىنىڭ تەيۋەننىڭ ئورنىغا كۆرسىتىدىغان تەسىرى. ئامېرىكا ئەڭ مۇھىمى تەيۋەننىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىنى قوللايدۇ. ئەلۋەتتە، بۇ بارلىق مەسىلىلەر ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتى ئامېرىكا باج قويغانلىقى سەۋەبلىك جۇڭگو سودا ۋە پېرېۋوت ساھەسىدە ئىنكاس قايتۇرىدۇ. ئۆزگىرىشچان مۇرەككەپلىشىش. گەرچە شۇنداق بولسىمۇ، جۇڭگو شياڭگاڭ، يەنى خوڭكوڭ ۋە تەيۋەننى كونترول قىلىشقا ئىرادە باغلاپ، بىر يول، بىر بەلباغ دېگەننىڭ بىر قىسمىغا ئايلاندۇرماقچى بولۇۋاتىدۇ. ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرى شۇنى چۈشىنىشى كېرەككى، ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرى شۇنى چۈشىنىشى كېرەككى، شياڭگاڭدا، خوڭكوڭدا يۈز بەرگەن 2 مىليون كىشىلىك نامايىش دولقۇنى پۈتۈن يەر شارىغا ئۇراق بولۇپ چېچىلدى. پۈتۈن يەر شارىغا خەۋەر بولۇپ كېڭەيدى.